توری بلوچستان کن، توری بلوچستان کن جی۔ وش اتکے منی وشی وشی گل ء چاروکاں۔ اچو بریک ء چہ پہلا شما دگہ مراگش چارے۔ انو ہمے مراگشی کہ برجاہیں جستی مئے بلوچی راج، مئے بلوچی مئے شو کجا ایر بکناں۔ مرچی منی شما گندگ ء تاں، اے کش ء، اے کش ء ہچو چیز زیرے۔ جب شما اے کش ء گندگ ء تاں کموشے بچار منی کیمرہ مین کجا شو؟ موشے منی کیمرہ مین ء کمو توار بکنے، جب مدی اے کش ء چیزے ایر کتہ، مچے شکم پیش بداری چی اور من ہچ گوشگی ضرورت بھی نہ بی۔ شکم پیش بدارتاں۔ آئی بعد ما کمو گپ جن، شما شکم بچارے۔ چے لکھتہ شی سرا؟ کمو وانی تی۔ ہاں، صحیح بول رہے ہو۔ نام شما وانت، اما مردم وانگ نزانگیا، گڑا ما گوشاں کہ ایشی سرا تنویر کلوت لکھتا۔ کلوت لکھتا، کلات لکھتا، منی چم کمو کمزور، منی کشے، منی علم چو بیچارانی۔ ایشی ء چہ و شما ہما مردم کہ ٹک ٹاک چاری اور ہما مردم کہ ملیر ء گہا و زاناں کہ مرچی کہ منی مراگش اتکا کئے اتکا اور موشا منی گیسٹ ء چہ پہلا کمو منی گیسٹ ء دیمے ٹیبل ء پیش بدارے کمو منی گیسٹ ء بہ ٹپینتاں۔ شما واسطہ کسانی سرپرائز ء پیر کتا، منی گیسٹ ء ٹپینتاں اور ہمے ٹیبل ء پیش بدارتاں۔ چونیں وشے وشے دو چیرے یکے، باری نام من چی گوشتی، ما کمو بریک ء چہ پہلا گپ و تران کنگ ء تہ ادا من گوشتی لاڈک زامات۔ اللہ بارے چونیں چونیں نام، بلے کلر اور دوچ ء گوشے چو وش لگگیاں اور گوشے کہ زالبول مرچی کہ منی مراگش اتکا گنوک باں کہ چونیں وشے وشے دوچ آرتا، ما ایر کتا۔ جب شما جستی اے دکان نام او جوشنتی گوچ چارتا گوش شما سرپد بوتگے اور ما گپ بھی چا ٹک ٹاک ہے۔ ہما مردم جو ٹک ٹاک کارمرز کن، آ وہ سرپد بوتا کہ مرچی منی مراگش اتکا، کئے اتکا، بلے یک مردمے نیتکا جو ہر وقت منی ویڈیوان شمے ہمے ٹک ٹاک ویڈیوان توکا ظاہر بی۔ مرچی دو مردم اتکا مئے مراگش اتکا اور آئیں دل جولانکی اچی وشت کنی۔ شما انچو کہ زانتاں مئے جو استی مرچی وش نیوز تہا ما 2 مارچ سیلیبریٹ کنگی۔ 2 مارچ، 2 مارچ چی بھائی؟ شما زانت وتی پہلے کہ مراگش شمارا گوشتے 2 مارچ چی، 2 مارچ کئے بھی حال کت کاں، بلے 2 مارچ تہا وش نیوز چے کرداری اور وش نیوز وتی چے کرد ادا کتا، ایشی ما مرچی کہ وتی گیسٹ چے جست کنا، بلے آئی چے پہلا چے گوشے گیسٹانی ما ملائے نا شمارا انا؟ گیسٹانی گوں شما ملگ لوٹتا انا؟ منا بگو۔ اے چی منی اسکرین والا بابا جی منا پیش ندارگے، شر انچو گد دوست بیتگا کمو منا پیش بدارے۔ او مت کا۔ ہائے، ما پدا اتکگاں۔ نی بیائے شمارا وتی گیسٹانی گوں ما ملائینی۔ او منی نی گوشاں کہ کیمرہ منی گیسٹانی نیمگا بترینیت اور منی گیسٹ پیش بدارت۔ اے واجہ مئے کرا نشتہ اور اشی بابت منی علم اشی نام ء بھی مگر شما سرپد بوتے کئی اشی بازی جتائیں ویڈیوز ٹک ٹاک سرا باز مشہور آں اور اے ما گوشاں کہ یک شری کانٹینٹ بھی بنینی اور کدی کدی فنی کانٹینٹ بھی بنینی اور ما گوشاں کہ وشی وشی گدا پیش داری، بلے ہرچ مردم کہتے کہ کامنٹ توکا لکھی پی پی پرائز ء بھی پورا نہ لکھی، آئی با جواب، آئی با جب پرائز ء گوشی آئی نی جواب نہ دی۔ و بازی مردم ای پیمی دیستو کہ چی من وت بھی رواں کامنٹ کناں، بلے منا انگت تک جواب نہ رسیتا۔ اے گلہ من ہستی کہ جب منا یک ڈریس دوست بیتا اور آئی بابت ما جو استی شنا کامنٹ کتا، منا جواب نہ رستا۔ اے ما گلہ شکوہ کناں، بلے ما گوشاں کہ منی دومی گیسٹ پیش بدارتا۔ دومی گیسٹ مئے جو استی نام شمارا بگوشانی یا نام وتی جست کنی؟ چے گوشتاں؟ من یکی نام و شما پجار کہ کئی، دومی نام چے گوشے؟ واجہ تی نام ما بگوشی، تو گوشی، منی گلے چارو پجا بیاراں۔ منی نام تو بگوشی شتر گوشی۔ ما بگوشانی تو چیا نہ گوشی وتی نام؟ تو وتی نام وتی دفعہ وش نہ بی۔ پرچا، پرچا تی چوشی شوق نام میں ادا لکھتا، دو رندا لکھتا، یک رندے غلط بیتا، دومی رندے شر کتا لکھتا۔ ما پرچی بھی پیش داشت کناں، بلے رائٹنگ خراب بی۔ چے گوشے ما بگوشانی تو گوشی؟ منی یالا منی نام تنویر گوشی۔ مرچی کہ مراگش ہر دو نہ گوشانی۔ مانا گوشانا۔ سالم نام انت۔ سالم۔ گلے چاروکا، بیائے دل جولانکی چی دوئیں نہ شمے نیمگا چی بھی، منی نیمگا چی بھی، مئے وش نیوز نیمگا چی بھی وشت کنے مرچی کہ مراگش توکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایچو گپ و تران کنگے بعد نوکی سلام دیگے۔ شمارا چی کہ میں پہلا سلام داتا، نو مراگش تے شمارا واپس سلام دیگے۔ جی، جی۔ شما جوڑ وشے تے، طبیعت وشے؟ الحمدللہ، دائیں سلامتی۔ شمار دل جولانکیا چی مرچی کہ مئے دود و ربیدگے روچ مراد بات۔ خیر مراد بات، تئی بھی باز منتوار کہ تو مارا چہ عزت دات، توار کو دا وش نیوز ءَ، باز منتوار۔ جب ما گوشاں کہ یکے مئے بلوچ راج ءِ پوشاک آئی پجاراں دیما برگ ءَ اور ٹک ٹاک ءِ سرا جو آئی ءَ را انچو مشہور کتا کہ دگہ جو استی چاگرد ءِ مردم بھی انچو دلاپ کہ بیائے مئے تی گوشنتی پجار ءَ مئے بلوچی پوشاک ءَ بگرا اور باز شر گپی کہ شما شر کاری کنگ ءَ تا۔ نی ما شمارا گوشاں کہ سجنے چہ پہلے شما مرچی شما وتی 2 مارچ ءَ چو سیلیبریٹ کنے تا؟ ما بس دکان ءَ درو چیزاں چو کہ پہلا کم و زیادہ مہنگا کرتا، بس مطلب درستاں ڈسکاؤنٹ دیاں اے روچ ءِ ٹنگا کہ 2 مارچ بیتیں، پاگ چاہے بیتیں، چاہے مطلب بلوچی کوٹ بھی بیتیں، چاہے مشین والا سوٹ بنتیں، یک دستے کہ ڈسکاؤنٹ دات نہ کناں کہ آ سک باز مہنگا ہے۔ باقی جو دستے کہ ڈسکاؤنٹ دیگ نہ بھی ہوگے۔ آئی نہ بیتیں، آئی فکس ریٹ ہے نا، مردمان وت معلوم ہے۔ ہما کہ وت بنائیننتش، آ بھی زاننتش۔ اور ہما کہ زوروکاں آ بھی ریٹاں زاناں، وت زاننتش۔ ما یکا مطلب اچا یکا نشتگاں، ایشی گدا زوراں آرا دیاں، وتی کشاں کم و باز بس۔ مشینری سرا اور باقی مشینری تو کوٹ وغیرہ آئینی سرا ڈسکاؤنٹ بھائی؟ ہاں، آئین سرا ڈسکاؤنٹ۔ ڈسکاؤنٹ شما کدی چی لگینگ شروع بس کنیں؟ انچو کہ ایشی 2 مارچ ہما روچ روچ ما بس مطلب شروع کنیں صبح سرا۔ 2 مارچ روچ ہمائی آئی جندا۔ چی پہلے شروع نہ کرے کہ مردم پچ چیزی بگیری وتی نیکسٹ واسطہ۔ آئی چی پہلا کرت نہ کنا نا، سکا باز رش لگی نا۔ نقصان باز بھی نا۔ ہما روچا کان نے مردم وت کاینتے پسند کنن زوران چے، دگہ قوم بھی کاینتے گندن زورنتش نا۔ بازیں قومی کے۔ بچا مئے بلوچی پوشاکاں کہ آ چو تیار آں، یہ بعد آیانا بازیں کارے لوٹی، گوشاں اڈ پر جنگ لوٹاں، سری پیکو دیگ لوٹی، قریشی دیگ لوٹی۔ درست یک روچ باں۔ قریشی یکے روچ بوت نہ دستے نہ بی، بلے پیکو مرچاں ریڈی میڈ ہست تیار ہیں۔ بلے اگہ تو گوشے کہ تئی دکان رش لگی، گڑا پیکوانی دکان بھی رش لگی۔ پر جنوکیں مردمانی نکرا گیش باں، آ ڈسکاؤنٹ نہ کناں 2 مارچ روچ۔ آ گپ راست ہے۔ بلے ویڈیو مردم بنائینت کن، دومی روچ اپلوڈ کنتش نا، بلے 2 مارچ آ۔ ویڈیو، مطلب 2 مارچ ویڈیو اندگہ روچ اپلوڈ بکن۔ کننتش بازیں مردم۔ تو منا بگو واجہ، تو وتی جستی 2 مارچ چی وڑا منائینے؟ 2 مارچ ما فی الحال چلیں دریں دکان تنویری کرا۔ اودا تنویری کرا ننداں کسانی اسپیکر زوراں وغیرہ، مارکیٹ میں پٹھان وغیرہ ایشو ہستاں، ایشانا پاگی پاگی سرا دیاں۔ گڑا لہتے انچو گانا بلوچی وغیرہ پلے کنن۔ بس مطلب ہمودا مارکیٹ تہائی منائینن۔ باقی شما مطلب 2 مارچ بھی وتی دکان تہا؟ مطلب پورے مارکیٹ منائینگ ءَ 2 مارچ۔ پاگ چیز درست مردمانا سرا دیاں، کوٹ درست سنگت، مارکیٹ والا درست مردم گورا کجام کنن۔ مارکیٹ کم مارکیٹ گانچی مارکیٹ، ملیر 15 امام بخش مشہور مارکیٹ، کوہنے مارکیٹ۔ اچھا۔ آئی مشہوری وجہ سے پدا میں سیکنڈ گانچی مارکیٹ مشہور ہے۔ شری تو من تو دکان بابت بگوئی، وشی وشی دوچا سجنا چہ پہلا گوشا کہ من اشانی نام بگو، ما باز چارگے یکے ما پجار لاڈو کے زحمت کو جی، ہاں۔ بلے تو من وت گوشتا۔ لاڈو کے زحمت بیچارہ گوشتا۔ چیٹنگ نہ کناں، وتی گلے چارو کال تو من وت گوشتا، کجے لاڈو کے زحمت۔ لاڈو کے زحمت ہمیشہ تے دیما ایرے۔ اے والا۔ اے سیکنڈ گوشنتی، والا، اے دومی ناسی نمبر۔ کلر ہے؟ جی ہاں، دومی نمبر ہے۔ شما اے ناسی کلر کم پیش بدار تو لاڈو کے زحمت، اشی نام کیا ایر کتا؟ چو نزاناں بس، من شی ماسی ایں دپا اشکا زالبول ایں دپا کہ اشی نام لاڈو کے زحمت۔ جب منا شروع جست کرتا من نزانتا۔ وش لگ گئی۔ ما ترا بگوشاں کہ گد منی کرا استی۔ ما پہلا بھی انچو ترار گوئی گد منی کرا استی، بلے من انگا دوچا نہ داتا۔ منی ہیالا گڑا میشے لاڈو کے زاماتا بھی دیے، دگہ دوچی بھی دیے۔ کو اشی سر ہمیں وش لگی، بلے اوں ما دیت۔ نی درو ہمیں گوشا کہ ہمیں سٹے گورائیں تی۔ دگہ تی سبران کلر چینج کناں۔ تیاریں باز ہاں دستے۔ کم سے کم یک دو بلے ما گوشی کہ گد وہ منی کرا ہمیں استی۔ دومی گدے سر بتر ملی۔ دومی گدے سر۔ تو من اشی پرائز ءَ بگو، اشی ءِ جو استی چچو نہاد اشی ءِ، اشی چی پروسیس ءِ، کجا شما دئیت اشی دوچگا؟ پہلا نیم دوچ بھی استی، یک نیم دوچے دے ایری، اے کلر ءِ تو پیش بداری کمو۔ نیم دوچ بھی وش لگ گئی۔ اشانی بابت ءَ من رندا گپ جنی، تو من پہلا بگو کہ تو وتی جستی دکان ءِ سٹارٹ اپ کدی اچ کتا بیتا؟ کدی بندات؟ دکان ءَ را کم سے کم 9 سال بیت۔ 2 سال؟ 9 سال، 9۔ 9۔ ٹک ٹاک ءَ چی؟ ٹک ٹاک ءَ چی شروع، ٹک ٹاک ءَ چی تو نیستا۔ مشہور بیتگ؟ مشہور ٹک ٹاک ءَ بوتا، پہلا ٹک ٹاک نہ بوتا۔ ساری جب من دکان پچ کرتا، آ ٹائم ٹک ٹاک نیستا منی کلا۔ آ ٹائم با فیس بک اور واٹس ایپ چلگا بوتا۔ چون سوچے کہ تو ٹک ٹاک ءَ بیارے؟ ٹک ٹاک ءَ بس من دی درستیں ہرچ مردم ءَ ٹک ٹاک یوز کنگا، ہر کجا برو ٹک ٹاک، ٹک ٹاک۔ ویڈیو پدا جب ڈاؤن لوڈ کو، پدا شروع ءَ چارتاں، واقعی وش وشیں ویڈیو، ہر کہ وتی چیزاں پیش دارگا ہیں۔ جیسے آن لائن بازیں ویب سائٹ وغیرہ، مطلب وتی ہم پیش دارگا ہیں۔ منی بھی دماغ کمو کار کو کہ من بھی یک ہمے دست ءِ دوچی بنائینی پیش بداریں مردمانا۔ جب پیش داشت، باز مردم چارت، لائک کرتش، کمنٹش کو۔ پدا ہر کسی اسٹیٹس لگتاں، دوچ من دی، دگہ منی لہتے کلاس میٹ انگو آنگو درستانی اسٹیٹس لگتاں۔ گڑا منی بھی دماغ بنے کہ روچی یک سوٹی لازم ٹک ٹاک بنائینگی دئیگی۔ اور گراک ٹک ٹاک چے کم کے، انسٹاگرام چے زیادہ کے۔ ٹک ٹاک جست کنوک باز کے۔ جست کنوک باز کے۔ پرائز بھی پورا نہ لکھا۔ دو پی لکھا ہے یا پرائز انا آواز زانا کہ منا زورگی نے، بس کو جست کنگی نا، ہمیں کو پی لکھا کہ کمنٹ۔ بلے نہاد بھی انچو گیش ہے کہ مردم جست کا پہلا وہ دوچ گندی خوش بھائی، گل بھائی کہ بچہ چونی وشی دوچی۔ پدا جب آئی نہاد اشکاں گوشی تو سک گیانی۔ چونایا آرڈر سر کسی کے دوچی آ بھی زانت کہ ما گپ دوچگا دئیگا نی منا ہمیں ریٹ کپیتے۔ انچو کہ تیاریں کپگا ہیں، بلے دوچگا دنت چا کم سے کم 6 7 ماہ لگی۔ نو کم کم ماہ حساب دنت زر 5 5، 10 10 ہزار کم کم ماہ۔ گڑا حساب نہ تو جب کیش کے بھی آئی وت زان ما انچو پیسہ داتا وتی دوچے واسطہ۔ گڑا چاری واقعی میں باز دوتکا۔ اگاں ما بچاریں کہ ادا یک کپ دستی دوچ اور دومی کپ مشینری۔ گڑا واجہ میں ترا جست کنگ لوٹاں کہ مردم دیرہ چہ بچاری وا و فرق زانت نہ کن کہ یکے دست دوچے گورائیں، یکے لکھ والے گورائیں اور یکے 10,000 والے گورائیں، مردم زانت نہ کن۔ بلے اشانی چے فرقی تو منا بگوش؟ فرق ایشانی ایش انت کہ دستی دوچ یعنی اے مگوش کہ دستی دوچ دستے گوما دوچ، مشینری گوما دوچ۔ مشین بلے ایشی علاوہ فرق مگو۔ مشین والا دوچ اصلا جلدی خراب بھی بی۔ آ تو 4 سے 5 سال ویئر کرت کنے، پر شاہ بعد تو ہر گورا کرت نہ کنے۔ بلے دستی دوچ 9 سے 10 سال چلی، بلے ہما وڑے۔ نی تو منا بلوچی دوچانی حوالے چی بگو، یکی تو منی نام گوشتا، ماشاءاللہ منی پشت بلوچی چادر بھی ایری جی ہاں۔ اور مشینری دوچ اشانی بھی حوالے چی بگوش منا۔ مشین والا یکی ہستیں ٹنگتا، ای نام انت عارفی چادر۔ کجام والے منا پیشتر؟ ای چادر ہے گوشگا۔ ای چادر؟ جی ہو۔ چادر نامی عارفی چادر؟ جی ہو۔ چادر نام ہے عارفی چادر۔ ٹک کے نام انت۔ چے وجہ ہے؟ ٹک کے نام ہے، زالبول ایر کرتا، عارفی چادر سوٹ بھی ہستے، منی خیال ہے عارفی چادر سوٹ۔ ہستے نا؟ ہاں، ہستے۔ اے چادر بھی عارفی چادر ٹک کے۔ ایشی چے نہادی چچو کہ قیمت میں ڈسکاؤنٹ کنی نا، مرچی شما بھی بچارے۔ 2000 ہے۔ 2000 ہے ہاں۔ چادر ہے۔ اور ایشی تو بغیر ٹکا بزورے 1500 ہے تو بچار۔ بغیر ٹکا، ایک سادہ ہے۔ ایشی لمبائی چچو کی، چچو دراج ہے؟ یہ 2.5 والے۔ صحیح۔ مطلب پورا چادر یہ ہے۔ مشین ہے کہ تو منا دوا دے گی ہے نا؟ دستے خبر ہے کسے گی؟ گڑا یہ دستے گی؟ یہ مشین ہے گی۔ مشین ہے۔ انا، دستے، دستے 8 ما روگی دکان یل دے گی، روگی بچار من پشت چی آواز آئے نا، جو گوشا لگی۔ تنویر بھائی نے ترا 4000 بوچ ایشی تو منا فائنل ہے، چچو کدے؟ فائنل 2000 ہے۔ 2000 تو منا ریٹ کو، تو منا فائنل 2000 تو دکان بیا من تا 2500 کچھ پتہ کم میکنی۔ این تو 2500 گوشی، ما 500 کمائیں تو من ایشی ریٹ بگوش۔ بدر ایشی صبر دوا کارڈ منا پنچے بھی دیے۔ اور ایشی کشا جو سٹے، ایشی بابت منا بگوش کم۔ ایشی کش والا مرپانچ ہیں کہ لگتا۔ مرپانچ کجا میں؟ مرپانچ بغیر قریشی۔ ایشینس کلر گوش گئے۔ یکی ہستیں بانک کریمہ ہیں، آئی مطلب قریشی ہیں۔ سری۔ سری کجا من کم پیش دار؟ بلو کلر ہے۔ یہ کلر جو ہستے ہیں قریشی ہیں۔ اچھا۔ یہ مشین ہے، یہ پورا؟ مشین ہے کہ پریشر دست ہچ کار نہیں۔ ایشی مشین نگ بھی جتا نا ایشرا۔ یہ ہمینچو سوٹے ریٹ ہیں، ہمینچو نگانی ریٹ ہیں جو لگتگاں سرا۔ چی مطلب نہیں، مطلب یہ گیش مہنگے؟ ہاں، یہ جو نگ لگتگاں نا سوٹے۔ نگا دیری کم جیسے سوٹ، سوٹ مطلب 4500 سوٹ ہیں۔ من نگ نہ لوٹاں۔ بغیر نگا بھی، دور نہ ہے، آسانی دور نہ ہے، نہ مشین ہے، استری والا نہ ہے۔ ما گوشت نگی بجا۔ تو بغیر نگا تر رسی، بلے نگ شویا کاری نا۔ تو انچے بس مرتگی ایشی چچو نے آدی؟ اے ترا 16,000 کپی قریشی ہے گوندا۔ این نا۔ کم بکنے؟ قریشی بھی کم، کم بھی کم۔ باز، باز گیانی آئی کش مرگ پانچ ہے۔ مرگ پانچ ہے۔ اے مشین ہے گی؟ ہاں۔ آرا بھی نگ لگتا بغیر قریشی ہے بلے۔ صحیح، ایشی چچو نے آدی؟ اے 9000۔ مطلب من بیال تو 18,000 من بیال 2000 گوشتی نا؟ 18,000 مطلب ایشنا 4000 گوشی کہ کیوں شروعات ہو کہ ما ڈسکاؤنٹ کنائیں زالبول نا۔ بلے آئی گپر نہ سمجھے۔ 2000 شر۔ آئی کش والا، اے و دستی دوچ دیرا چی ظاہر بئیگے، بلے شی کمو مشین کار بھی ہستی۔ کجام بلیک والا گوشی؟ بلیک والا۔ بلیک والا۔ ترو ایبز کجا، کجا ٹنگے تا کجا چی چارگی؟ بلیک والا دستے گی پورا۔ پورا دستے گی۔ ایشی تکا من انچو لگے کہ ٹکانی زید استے مشین۔ تو ماشاءاللہ صبر ہے۔ اچھا، اے دیر اچھے نظر پیدا کہ بلے من کلی استری پیپر دی جج کنگے آنی۔ ہاں۔ اے ایشی، اے دوچے چی نامی؟ بانک کریمہ نام ات۔ گڑا ایشی چی نام آ؟ کجامی؟ آئی آ مشین ہے کہ نا، دستے کہ نام یکین انت، یکی مشین ہے بنتا۔ باز فرق نظر آئے گے دوئینانی توکا۔ یکین چیز شر غور سر بچارے، مشین تو فرق ہے نا کم و باز۔ اناں، ٹیکے توکا بھی منا فرق نظر آئے گے۔ صبر بہاروک یکاں، ٹیکے شیب یکیں، یک درو چیز یکیں، کم وٹے فرق بلے انت۔ اے ٹیک کم مستر گندگ آئے گے، پورا می دست سرا دوتکا۔ مشین ٹپ کم مستر ہم۔ دست گیش وشتری، اگا مچاری بلی اگی نک پری، نگ دیر کم نگ نزیرا۔ دست وشتری۔ دومی کجام ہے؟ ایشی چچو نیادی؟ لاڑوں کی زاماس ہے؟ اے نہیں، بانو کریم ہے۔ بانو کریمہ اور لاڑوں کی زاماس یکیں ریٹ ہے گا، 85۔ 85؟ 85 سد؟ بس، دگہ ہچ دیما مگو کہ مردم پتہ نچارنت۔ انچو ریٹ مگو۔ آ، یہ کشے جو کلری ٹنگتا، باز خوبصورت، باز وش لگ گئی اور ہمیشی اشی دہیری باز وش لگی۔ اور جو اشانی جیگا لگتگاں، اے ٹاسنی تو باز شر لگی۔ اشانی بابت من بگو، مرچا بلوچی جستی جویلری بھی اتکا مارکیٹ تا شما دوچ گئے تا۔ اے کدی چہ شما اسٹارٹ کتا بیتا؟ کدی چہ بندات کتا بلوچی جویلری حوالے چہ من بگوشے؟ ہر مطلب سال بیتے یا 2 سال ہمیں حسابا۔ اے پہلا گما پہلے گپ بجنی، پہلا ای پیمی زیور وغیرہ ساریا بوتا منی خیالا ما چو وشیں نام بیال کو۔ ما گندے چو الائچی والیں چیزاں چو ٹاسیں تن سوچن سرا مان کننت، ہما حساب بنائیں۔ مورگ؟ ہاں، مورگ مطلب پیشہ جو سامان چیز بوتے، ہما سرا بنائیں تا ہار۔ پہیوک اور مورگ۔ ہاں، ہما پیم بنائیں تے۔ بلے انی بنائیں نگا، دوچ الگ کنگا، مورگ، ناگ برے بار ما گوشاں کہ جستی ما اے جویلریانی بابتا کمو گپ بجنی، بلو انی واد بیتے گونڈوے بریکے گولے چاروکا۔ انو زورے یک بریکے، شما بروے شی انسٹاگرام اکاؤنٹ جو استی، ہمایا سرچ بکنے تا کمو بچارے تا کہ چی چی چیز دستی، کجام کجام دوچ استاں۔ انو ما روگی کسانی بریکے۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ وش اتکے منی وشیں وشیں گل چاروکاں، چو شما چارت کہ موتی منگلیک ء گوما لیب کنگیاں۔ بلوچی کلچر ڈے روچا زالبول جو استی وتی دست ء دوچا، آئینی باز خوبصورتی دست ء دوچا آئیں گورا کناں، بلے مرچی کہ منارا گوراہیں مشینری، چی یعنی مشینری باز ٹرینڈنگ ء توکا اتکا اور اے ہمشی کہ جلوہ دا گیش، گیش ہے نا، اسکرین سر جلوہ دے کہ دست ء دوچے و گپی الگ۔ بلے گپ اشی کہ دستی دوچے ہوار نوں اتکا دستی دوچے جویلری ہم۔ دستی دوچے جویلری چونا؟ اشار مرچی شمارا پیش دارا وتی مراگش تہا کہ اے جویلری چونا، اے بھی مئے وتی زالبولانی یک ہنری اور آئی دستی محنتی اور اشی منی کرا ادا ایرے پیش بدارا نا۔ شما بھی منی یارا بازیں مردم اگر ٹک ٹاک یوز کن اور آئی ء جو استی، تنویر صاحب میں کرے نشتا، ایشی I D visit کتا اور چارتا گڑا شما دیستگا بازیں چیز شمار چی لگی چی شمار پیش دارا۔ یہ استی دستی ہار، اگر منی کیمرہ مین شمارا شو پیش بداری، میں کیمرہ مین مدثر میں منشتا۔ اے ہار چو باز وش لگے، ایشی سرا کار بیتا۔ اے پورے دستی دوچے کارا۔ پورا دستے گے۔ اے پورے دستی کار بیتا ایشی سرا۔ اور ما گیش جو بلوچی جو استی زیورات دیتگاں، آئی توکا من اے سوالے بھی جست کنگی، کلر جو استے اے آسمانی اور اسپیت کلر گیش یوز بیتا۔ اور اگر میں اے پئیوکا چاریں، اے پئیوک بھی باز خوبصورت ہاں۔ اور اے پئیانی گوشا کہ سرے قید ہم بنیتے۔ اور اے منا باز شر لگے۔ اور ما گوشا کہ ما گپ گپ پہ توکا ایشی شمارا گوشا بھی بکنا پیش بدارا، بچا شمارا چون لگی۔ بلے منا آلریڈی وتی جو استی در گوشیاں، بلے ما پھر بھی اشیا گوشا کہ ما گوشا کنا۔ در سربرا و گوشے کت نہ کناں، بلے مشمے ادا لگی نہ پیش دارا کہ اے باز استی خوبصورت لگی اگر ما اشیا پر بکنی بلوچی ڈریس گوما۔ اور اشی کالی جو استی، شما در بنی تار اشی علاوہ بھی دگہ ڈیزائن کنے تا جویلری وغیرہ۔ بس ایک ہمے یکیں بنی یار بلوچی۔ بس ایک وٹ چینج بیت ہیں، ہم جو دوچے اسٹائل ہیں، باقی ڈیزائن یکیں نے۔ ڈیزائن یکیں نے۔ ایشی سرا انگا شما سربند وغیرہ جوڑ کتا ہے نا؟ سربند جوڑ نہ کرتا، یہ مطلب ٹاسنی کی کہتے ہیں اور دو در رہا، ایک کے ہار ہیں۔ یعنی کہ مطلب کانچ والا بنیت ہیں اور وٹا تو چینج کرت کنے، ہرچ وٹے تو گوشے بنائے ننے۔ شما بچارے اگر ایشی ما چارگے شے گندگے یک زالبولے دماغ گیش چلی اور ما گوشے کہ ایشی بچارے ما ایشی ادا ٹکلا بھی جوڑ کت کنی۔ اگر شما بچارے منی کیمرہ مین شمارا پیش بداری، اگر شما ٹکلا سرا بھی سرا بکنی، باز خوبصورت لگی۔ اور امی وڑا کہ میں کرا جو ادا اے آ ریریں جو شر چوکر گوشاں، چوکر اسٹائل بنتا۔ ما اے پٹیاں سربند سرا بھی سرا کت کنی، جو باز خوبصورت لگی۔ اور من سجنا چی گیش شی دوست بھی تی ڈوری۔ ڈوری ہو۔ اگاں ما عموماً چاریں، منار بھی جو انی اے نیکلیس گرائیں، ایشی ڈوری ہمیشہ کہ ما وقتا چی گندگی پیدا کی، ہمیں گولڈن کلر ڈوری ہے۔ اور ہما لگتا۔ اور ایشی کلر میں ہمیں ان نے گما اے ڈوری بنتا اور یہ بھی باز وش لگ گئی منارا۔ اور میں گوشاں کہ جب یہ چیز ہمیں زالبول بنیت کت کنا، بارے دگہ چی چی جوڑ کت کنا۔ اور یہ ٹاسے بھی منا باز شر لگ گئی، اگر تو دست شار کنے منا پیشی دارے۔ یہ سمپل ہے، مست ہے۔ واو، ایشی پشت چی لگتا؟ گتا، کاٹن گسان۔ ایشی شما وت دوچائنے، شما کرا کسٹمر کائیں گوشی منا کسٹمائز؟ اے آرڈر سرا بنائنا، ہما دوچ کے مردم زورا، ہما دوچے حسابا ٹکے آرڈر دائنتے کہ اے منا ہمیں ٹک ما وتی دستے دوچ بنائنتا، پدا ہمیں ٹکا منا ٹاسنی لوٹی، جیسے چپل بھی لوٹی، ہمیں حسابا۔ ایشی چا منا مشینری ڈریس گرائیں، ایشی سرا ہچو گیش جلوہ نہ دے گئی، بلے اگر من گوشاں کہ منا دوچی گورا بہ بیتی، آئی سرا ایشی گیش جلوہ داتگا۔ اے باز خوبصورت اور باز وش لگ گئی۔ ایشی سرا بھی سیم ہمی پئیوکا، بلے ایشی جو استی اے مورگاں ایشانی کلر دگری۔ بلے اگر من بچارے گیش جو میں کرا من چارتا میں بلوچی کلچر توکا اے دوئیں کلر زیادہ یوز بنت۔ گیش یوز بنتی۔ ایشی چی وجہ ہے تو من اے بگو، بلے آئی گوشگا چی پہلے تو من اے بگوش کہ ہرچی منی پروگرام چارگیاں اور کلچر ڈے 2 مارچ چی اور شمے کرا بیایاں۔ جی۔ چے ڈسکاؤنٹ دے آئیں؟ وچہ گولے چارو کو شمے فائدہ کے گپ چلے۔ ہمیں چیز کہ ایران تو پیش دار ہے، دوستاں چی ڈسکاؤنٹ دات کنن نشنا۔ بلوچی گود بوتاں، چادر بوتاں، دوچ بلے تو یک گپے چا کہ من دستی دوچ توکا جو استی ڈسکاؤنٹ ندی، من انگت ای گپ یادی۔ بلے بچا من گوشے کہ کلچر ڈے والا روچا مردم کمو وتی مفاد سائیڈ رکھا اور دیمے مردم فائدہ کا وہ سوچی کہ ہر چیز زالبولے جو استی اما افورڈ کت نکنا، آئیے بھی دل گوشی کہ میں باز خوبصورت بہ لگاں۔ اور ہمیں 2 مارچ ہرچ مردم گوشی کہ میں وتی پجار وتی بلوچی لباس خورا بکنی۔ و خاص کر زالبول ہما کہ ہستاں، ما گوشاں کہ مئے کلچر دیما برگے ہستونی زالبولاں۔ بالکل۔ زالبول ہی وتی چکاں سوج دنتی کہ مئے کلچر بابتا مئے کلچر چی یے۔ اگر آ وتی چکاں سوج مدا کہ مئے کلچر چی، گڑا مئے کلچر چے وڑ دیم روی کت کن۔ ایشی توکا یک سجن چے مستریں کردار ما گوشاں کہ وش نیوز، وش ٹی وی گے کہ مئے کلچر باز جالتا روانا۔ بلے من بچارے کہ 2 مارچ سیلیبریٹ کنگے جو استی بنیاد ایر کتا، وش نیوز ایر کتا۔ ہر سال وش نیوز ء باز گوشاں کہ جوش و جذبگاں گوں 2 مارچ برجم دارگ بیتی اور باز شریں وڑا سیلیبریٹ کنگ بیتی۔ اور چو کہ من چو زالبولانی گپ جا، مرچی یک زالبولے شما دیما نشتہ اور وتی کلچر پریزنٹ کنگی اور وتی کلچر بابتا شمارا سرپدی دیگی۔ اور ادا منی مرچی کی پروگرام ء جو استی دو وشی گیسٹ اتکگاں اور آ بھی مئے کلچر پریزنٹ کنگی اور ایشی یک کارے کتا کہ مئے کلچر پوشاکاں کراچی ء دا باکنی۔ عموماً اگر شما بچارتی، شما دگہ بھی آؤٹ لیٹ پچ کتگیا، شما دگہ بھی ہمے جو چاگردے مردم پوشاک ء گورا کنا، شما آیانی بھی جو استی پوشاکانی دکانی پچ کتگا، بلے شما چے سوچتا کہ ما بلوچی ڈریس با بکنی؟ یہ حوالے چہ منا بگوش۔ چر کاروبار ہر طرح ہستیں، چاہے مردینی گدیگی بھی، چاہے دگہ چیزے بھی مارکیٹ ء۔ ما شروع ء مطلب مردینی جب گد بہا کنگا اتاں، ہرچ قوم کے تئی کرا گرگا۔ جب بلوچ آتگاں، گوں من ڈیلنگ وتی زبان بوتا کہ من بلوچی گپ ہمے چو زانتگاں، من وش بوتا ڈیلنگ کنگ کہ منی زبان ہم زبانے کہ وتی دل ء پیم تو گپ جت کنے۔ نوں گڑا اے چیزا منا وش بوتا، یالا گراک درو بلوچ بیاینت کہ من ڈیل کرت کناں، منی گپاں بھی یقین کناں۔ من چہ وتی لہجہ ءَ گپ جناں، یقین ڈائریکٹ کناں، ریٹ بھی دیاں۔ دگہ قوم ءَ من کمو لہتیں اردو شینگ ءُ دور دیں، لہتیں شاک پمانے کنے اردو پوٹا بوتے۔ گڑا اے چیزا نہ بوتا۔ اے چیزا مطلب وشی بوتا کہ بلوچی گراک آتا۔ گڑا اچانک جب ما دست ءَ دوچے یکے ءَ منا پیش داشت کہ بہائی ئے تو زورے، انچو آرتے کمو پیش داشتے۔ ما ہمیشرا زو۔ من گو من وت نہ زیراں نی، گڑا من لوگا براں بہائی کنائیناں۔ من زو ہمے روچا جب من دکان ایر کو، چہ راہ چہ کسٹمر گوست، بلوچے ءَ دوستی بو زرتے ہمے ٹیم بیٹے۔ نوں لازم ہے بلوچی رچ ڈیلنگ کو، مارا گوشت کہ بہا کسے آرتا انچو کہ روٹیں، آئی را کم پڑ گیا۔ آئی زو، گڑا من چارت ما مردینی گوت بہا کنگا آں۔ انچو محنت کناں، تان پچ کناں، کلر پیش داراں، انچو گراک نہ ئے، بلے بلوچی دوچے حساب ءَ درو بلوچ کائیگا آں۔ باز مطلب شوقے نا، کلچر حساب ہے۔ ما چے گو کہ دگہ قوم بھی زالبول چے کائیگا۔ برکت بیتی انگت زالبول ڈسکاؤنٹ نہ دے۔ اے درست کائیگا۔ بچا اے باز غلطی گپی اور چو کہ وش نیوز ءَ تو اتکگے، جی۔ نی ترا وہ دے ہرچ گلے چاروکے کہتی آئی ءَ رو شمار ڈسکاؤنٹ دے گی، خاص کر منی گلے چاروک کائیں اور میں پروگرام ءِ نام ءَ بگر شمارا میدا چہ چارتا۔ وش نیوز ءِ نام ءَ بگر۔ منی نام ءَ بگرتا، وش نیوز ءِ نام ءَ بگرتا۔ چے ڈسکاؤنٹ دے تو؟ این تو کالی گوش کہ من دیاں، ڈسکاؤنٹ چی دے؟ اگا بچار کہ ای ادا تی کرا لاڈو کے زامات ایری شی سر تو چکا آف دے، ما آف نیمگا روی، ما چاری سیل اور آف لگی تا ما نیمگا روی۔ نی تو منا بگوش، چے ڈسکاؤنٹ ایر کنے؟ بچاری درستاں چہ سرتک کہ ما اے کار اسٹارٹ کرتا، ما وتی بلوچی زبان، وتی بلوچی پجار زندگ کنگے واسطہ کرتا۔ ما گوشاں کہ انچو کہ ما ترا دیستا کہ تو سوشل میڈیا سرا باز ایکٹیو ہے، تو ٹک ٹاک یوز کنے، انسٹاگرام یوز کنے، اور جستی مرچی کہ مئے پروگرام ءِ تہا 2 مارچ بلوچی کلچر ءِ برجم دارگ بوہگے۔ تو چے سوچے کہ ما وتی بلوچی کلچر ءَ سوشل میڈیا ءَ یوز کنانا چے پیم دیما برت کنیں؟ سجنا چہ پہلا ما ترا جست کنگ لوٹاں واجہ، آئی بعد ما ٹک ٹاکر صاحب ءِ دیما بتائیں۔ سوشل میڈیا ءَ بلوچ کلچر ڈے چون دیما برگ لوٹیں؟ ما کسانیں ایونٹے کنیں انشاءاللہ وتی مارکیٹ ءَ بلوچ کلچر ڈے ءِ حوالہ ءَ، اور اودا وتی بلوچی جو مئے سانگ بنتیں، بلوچی کلچر سسٹم، پاگ ویگ وغیرہ، ہرچی کہ مئے کلچر ءَ تو شماریں آئیں ما ڈسپلے کنیں اور سوشل میڈیا ایشی ویڈیو بنائیں راہ دیں۔ چون دیم روی کاں؟ مطلب سوشل میڈیا توکا بازی اگاں ما بچاریں، ثقافتی مردماں، زبان آیانی ہلگاں، ما وتی کلچر ءَ چو اودا دیما پریزنٹ کنیں، انچو کہ تنویر صاحب ءِ ویڈیو مردم چاراں، دگہ ذاتاں بھی آیانی دل بھی گوشی کہ چونیں وشی پوشاکے ما بھی اشیا گورا بکنیں، اور انچیں ما گوشاں کہ مزنیں مزنیں سیلیبریٹیز آیاں بھی بلوچی گورا گورائی اور آ وتی ویڈیوز ءَ بنینگیاں۔ چے کردارے سوشل میڈیا ءِ اور جو شنتی مئے ورناہانی کہ آ وتی کلچر ءَ پریزنٹ کنگیاں سوشل میڈیا سرا؟ شما بلکہ سوچے کہ جواب ءَ کئے تہ ما بگوشیں۔ اچھا، گوش دار نا۔ جواب کلچر یک حسابے مئے کلچر وت شتا ہی دیما۔ تو نوں وت مئے بلوچی ڈریس اپ چہ کئے کئے گورا نیاں۔ ہرچ قومے گورا یاں، ڈنا چہ بھی، من وت راہ دیاں، بحرین ءَ راہ دیاں، مسقط ءَ، دبئی ءَ، عمان ءَ، سجیں گراک ہستاں۔ درو جاگہ ءَ راہ دیاں۔ اور تو وت بچار، منی جب کسٹمر بلوچ ءَ منی کرا آرڈر کناں، من جب جست کن تو 10 سوٹ چی آرڈر کنگا ہے؟ گوشی دو منی، باقی منی فرینڈ آنی، فرینڈ چی آں؟ دگہ قوم آں۔ بالکل۔ بلوچ نہ آں۔ لازم شتا کہ آئی ءَ تعریف کرتا کہ دگہ ہشت زیادہ زورگاں، دو وتی واسطہ زورگاں۔ بالکل۔ نوں شتا دیماتر کجا برن نے؟ انگا شتا نا، باز دیما شتا مئے بلوچانی کلچر۔ سک من باز۔ گوشاں کہ سوشل میڈیا سرا بازیں انچیں مردم ہستاں کہ گوشاں کہ مئے بلوچ زالبول دیما درمیایاں۔ شما اے بابت ءَ چے گپ جنگ لوٹ ات؟ ہم درست چہ دیماتریں مئے بلوچانی زالبول آں، مردم بالکل۔ نشتگاں ما لوگاں۔ ہمے گپا، ما ہمے گپا، ما ہچو مردمانا ہمے سوال جستی ما اے جست چست کتا اور ما ہمے گوشتہ کہ من اے جواب بہ ملی کہ نوں درسا چہ دیما دراتکگ بلوچ باز زالبول۔ دیما دراتکگ۔ اور مرچی کہ 2 مارچ ءِ روچا من اے وتی جواب رستا کہ بلوچ زالبول انوں درسا چہ دیمے آں کہ اگاں شما ادا بچار اتاں، اے بلوچی چونیں وشی دستخاری بوتا، اے بلوچ زالبولانی ہنرے اور منا باز شر لگی، تو پلیز وتی جو استی جواب کنٹینیو ہے۔ ما ہمے گوشگ ءَ اتاں کہ نوں اے تو ہنر ءِ باری ءَ بھی گپ ءَ، اے لحاظ ءَ بھی باز دیما شتگاں، ہرچ لحاظ ءَ بھی، وانگ ءِ لحاظ، سنگری ءِ لحاظ، فیشن شو ءِ لحاظ، ہرچ لحاظ ءَ دیما روان آں۔ اور دگہ تو شتر وت زانئے، تو وت بھی بلوچ ئے، تو چچو دیما اتکگے ماشاءاللہ، تو بھی زانئے۔ ہمے تو گوشے تو بلے دیما اتکگے۔ تعریف ءَ جم نہ بگے۔ تو دیما اتکگے نا، تو بھی مطلب، من ترا ہمے گوشت نا، مثال ءَ ترا دا۔ اور منا باز شر لگی کہ اگر یک زالبولی دیمروی کنگیں اور گوشاں کہ مردم یا یہ دلبڈی کاں، جی۔ اور یہ باز شری گپے۔ چیا اے گوشاں کہ پہلا مردم سوچتا کہ بلوچ زالبول در نہیں آئے گیا، یعنی سرا گوشاں کہ باز ظلم چوک کنگ بہ گیا، نا بندگ بوہا گئی۔ اے ما گوشاں کہ انو اگر ما بچاراں کہ آیاں چارتا کہ اگاں مئے پادا جو استے سادے بستا، گڑا مئے دست حالی ایں۔ ما وتی دستاں کارمرز کنانا ہا سادا کت کنیں۔ حقیقت۔ گڑا اے چیز انو بلوچ زالبولان سمجھاتکا اور آ سرپد بوتگاں اور باز دیمروی کنگیاں۔ اور ما گوشاں کہ انچو کہ کلوتھنگ کے معاملہ آ شما کنگے، اے بزنس ء بلوچ زالبول وت سوشل میڈیا کارمرز کنانا کنگیاں، جی۔ دیمروی کنگیاں۔ باز شریں چیزے۔ اگر ما وتی کلچر ء توکا بچاریں یا 2 مارچ ء بچاریں کہ اگاں یک ادا من شمے ہوسٹ آں اور 2 مارچ ء ادا ہوسٹ کنگی آں، جتا جتائیں مراگش بیت یا اودا بچاریں کہ ہوسٹ کئی زالبول ضروری ایں۔ بالکل۔ زالبول ہوسٹ ضروری ایں۔ یک زالبول ء یک انچیں عہدے داتا کہ آ یک 2 مارچ ء مراگشی وتی کلچر ڈے پروگرام ء شمے دیما پیش کنگیں۔ گڑا من بسم کہ مئے جو استی بلوچانی تہا زالبولانی سرا ظلم و ستم نبی، زالبولان عزت دیگ بی، بالکل۔ زالبولان آئی جو استی چادر سرا دیگ بی اور باز عزت کنشی۔ اور من گوشاں کہ منی کشا بچارے ہمے کہ شما گوشی کہ زالبول، زالبول، بلکہ کلچر ڈے وتی زالبول منی نا، بلے شما بچارے شما واسطے میں پاگیر کو تو پاگا نہیں، شما کیمرے تا رینتا۔ چونے وشی پاگیری تا۔ ما گوشاں کہ منی کیمرہ مین مدثر صاحب ادا جو منی کرا یہ پاگ ایری، یہ پاگا بچاری۔ ما گوشتا گرانی۔ نہ، سبک ہیں، آسان۔ بلے ما یک پاگے دست دیتا تو سائیکل ہو۔ نہ، ہستیں بازیں گدے فرق بھی نا۔ یہ سمپل۔ کوشش بچاری، اے گدارا چے گوشی، گدے کجام نام ہے؟ گدارا گدے سادہ گوشن، گدے۔ سادہ گدے گوشن، چادرے واسطہ گدے گوشن۔ چادر، ای اگر تو بچارے آ بھی چادرے گدے تی پشتا ٹنگتا۔ ہاں۔ یعنی اے سوالے پس تا ادا۔ اے گدے نام کئی؟ اے تو سکا منا پسند، بس۔ بس اے گدا تو پٹی گد گوشت کنے۔ ہاں۔ ما ترا گوشے پشت کے گدے نہ لگی ترا بلوچی دو گدانی پشت کے آ الگ ہنگتا۔ من اے پشت کے گدے لگ گئے۔ نہیں، پٹی گد گوشے۔ پٹی گد گوشے، بلے اے مضبوط ہے، پشت کے، پشت کے جلدی پچ بھی۔ اے باز خوبصورت اے، ما گوشاں کہ پاک منی دستے اور منی کیمرہ مین مدثر شمارا شی پیش دارگے۔ ایشاں چی گوشے جو ادا لگتا؟ اے بس ڈیزائن تے، بلوچی ایشاں چنے چیلک گوشاں۔ واو۔ اور اے جو سے ادا لگتا گا؟ ایک ڈیزائن ہے۔ ڈیزائن ہی، مطلب اشی کوئی اشی کوئی بچے نہیں۔ باز شر لگے، باز خوبصورت طریقے بنے تا۔ اے شمی کرے یکی وت کے کسٹمائز کنی نی؟ اے باز مطلب ڈیزائن ما بنائے نہیں کنے۔ باز ڈیزائن بنی 15، 20 ڈیزائن بنائے نہیں کنے۔ ما گوشاں کہ تو کموئی منا پاگا سرا کنے پیش دارے۔ منے پیش داریں، براسا سرا دیں۔ چی گوشے؟ اے تے دگہ پاگ بھی ایرے کہ تو سرا بکے کہ براتارا سرا بدے۔ ماشاءاللہ، چہ سالوں لگے چہ۔ اور کدی کدی پدا اشیا مطلب لہتے مردم اے پیم یوز کن، اے کپیں، اے کپیں۔ اے پدا ہر علاقہ مردم اشی ہما حساب چلانی۔ ہاں۔ جیسا مری، اکولو بارکان وغیرہ، زہری میں بغیر قوم قبیلہ ہستاں، پدا ہما حساب اشی یکی سرا کن، یکی یک سائیڈ یا برابر ہے۔ من وہ برابر لگی نی واجہ، جس کا آپ آگے حساب گیش جاں۔ ماشاءاللہ۔ آ گیش ماشاءاللہ، ابھی تو برابر ہے۔ چونی آپ آگے تعریف کنگے نا۔ بتائی تعریف کنگے۔ نہ، وتی برات تعریف کنگے۔ بلکہ پاگ وتی بنیتا۔ آگے بنائے نظام، بلے ہما عربی جو پاگ با ہما بنائیں، یہ بلوچی کمو ہارڈ نا، مشکل ہے۔ عربی پاگ چے وڑ بنی، آئی حوالے چے عربی پاگ چی گوشاں؟ پاگ نہ گوشاں، عربی چی گوشاں؟ بندہ گندے چی شنتے۔ ہمیں بلکہ ادا چے چو فولڈ کنوکانی ادا بنی۔ ہاں، ہاں، زان۔ وش لگی، باز وش لگی۔ اور جو تو ادا چی فولڈ کو سارے سرا ایر کو تھی۔ بس یہ بس لاستی مردم چو یل دنتے، باقی بعضی مردم چوش کنتے، چونی اصل چوش بیتے نا، بلے یہ نو کسانے، بلے یہ چیز زیادہ مزن بی۔ جب سرا سرا ایر بی گڑا کم لم جالا کہیں ایشی۔ من پاگانی تو کا کمو چوشین بو کہ چکا ٹائپ پاگ بے انتے۔ پاگ ہر ٹائپ تو گوشا دیستا بنے۔ مطلب تو انو یکیں ڈیزائن ہے، ہمشی تو ای کلر بھی چینج کرت کنے، ایشی ڈیزائن بھی چینج کرت کنے۔ مطلب تو گوشے دستے دوچے بھی ما پاگی بنائے نی، ہم تو دوچے پٹی بھی لگیت کن۔ پیتے جو تیاریں پٹی آ بھی لگیت کنتے۔ انو خیر ما نیارتا بلے آئی تبی ہستے دوچے اسٹائل۔ انچو کہ واجہ ءَ گوشت کہ دمگانی حساب ءَ ہرچ دمگ ءِ مردم وتی حساب ءَ پاگ سرا کننتی۔ جی۔ گڑا ما گوشاں کہ بلوچستان ءِ، ماشاءاللہ بلوچستان باز مزنیں، اگر ما رقبہ لحاظ ءَ بچارینی، جی۔ پاکستان ءِ درساں چہ مستریں صوبہ، بلے بازیں مردم ایشی سرا چی اتفاق نہ کناں، منی گپ ءِ سرا بلوچستان وت یک ریاستی۔ بلوچستان یک باز مزنیں ریاستے اور جستی آئی توکا باز دمگاں، باز شہراں۔ نی تو منا بگوش کہ کجام پاگ کجام جستی دمگا سرا کنگ بیتی، اگر تر ای حوالے تی سرپدی استی، گڑا منا ہم سرپدی بیتی۔ زیادہ تر چہ اے پاگ دستار کہ سرا کنگ بیت، اے مری، کوہلو، بارکھان ایریا کہ ڈیرہ غازی خان ءَ، آ زیادہ تر ایشرا ہر وہد ءَ سرا انت۔ مئے مکران ءَ صرف ایشرا کلچر ڈے ءِ روچ ءَ سرا کناں۔ باید ہمیش انت کہ ایوکا کلچر ڈے ءَ سرا کنگ مہ بی، ہر ٹائم ءَ سرا کنگ بہ بی۔ باز خوبصورت ہے۔ یوکا ما کلچر ڈے ءَ شو کناں کہ ما بلوچ آں، بلوچ ہر وقت ءَ بلوچ ایں۔ ایوکا کلچر ڈے ءَ باید بلوچ مہ بی۔ منی گوشگ ہمیش انت بلے۔ باز، باز ہی خوبصورتی تو گپی جا کہ ہر وہدا وتی جستی ثقافت، وتی زبان ءَ جستی مردم بیحال مکن۔ ہمو کہ مردم ءَ چارے کلچر ڈے والا روچا ہی بلوچ بنا و درکاہاں۔ جی۔ بلے ما گوشاں کہ شر ایں، یکے روچ اگر یاد کنگے تے بلے کننتے۔ بلے ہمیشی کہ اگر مے روچا یاد کنی، گڑا ہمے روچا چہ بگر داں تا حیات مے چیزا برجا بکنی۔ بالکل۔ اور ما گوشاں کہ ما کدی وتی ثقافت ءَ، وتی زبان ءَ بیحال مکنی۔ ہاں، اے گپ الگ ایں، اگر ما کراچی ءَ نشتگاں، گڑا منا کراچی کم گوات لگتا، گڑا منی گپ دگہ پیما۔ کراچی گپ، ہاں، کراچی گپ دگہ وڑ ما۔ نہ، زبان ہستیں کہ ما بلوچ آں۔ بغیر زبان ءَ ما ہچ نہ آں۔ و مئے پجار مئے زبان ایں۔ بالکل۔ و ما وتی زبان ءَ بایدیں دیما برگ ءِ کوشش بکناں۔ و ماشاءاللہ بالکل۔ مئے زبان دنیا ءِ تہا ہر کنڈ ءَ ہستیں، اے نہ نے۔ مرچی تو امریکہ ءَ بگرے، ڈنی ملک ءَ ہر کجا بگرے، مئے زبان، مئے کلچر ہر جگہ، ہر دمکا موجود ایں۔ و ما وتی زبان ءَ ہچبر گار مکنیں برات۔ بالکل۔ اور اے باز شریں گپے کہ مارا وتی زبان گار کنگ نہ لوٹی۔ ما گوشاں کہ مرچی کلچر ڈے روچی مئے وتی ثقافت روچی، مئے شمارا وتی بابت ءَ کمو چیزے گوشاں کہ ما منی جندا وش نیوز چے وڑ جوائن کتا اور آئی بعد منی گپانی توکا چے تبدیلی اتکا۔ گپ اے بیتگ کہ جب ما وش نیوز اتکگاں، ما ادا ہر چی گما اردو زبان اتکا گپ جتا۔ اگر اے چار منی انٹرویو بھی اردو زبان اتکا بیتا۔ چے کہ جب ایشاں گپ جتا نا، ما چو بیتا کہ منی دستی بلوچی باز خراب اور من گوشی کہ یک لجی، یک شرمی بیتا کہ پرچہ من نزاناں۔ بلے ہمشی کہ تو کوشش کنے، تو وتی ہمت ءَ ہار نہ دے، تو دیمروی کنے۔ پدا ما پروگرام اسٹارٹ کو۔ پروگرام ءَ نی جب ما ہرچ گپے جتا، من آئی بلوچی نیتکا، ما اردو اتکا گوشاں۔ انگا منی بازیں انچیں الفاظ جو ما آئی اردو اتکا تلفظ کدی دگہ پیم بی، کدی الفاظ دگہ وڑا درکایاں۔ بلے ما انگا کوشش کنگا کہ منی پجار، وتی پجارا گار مکناں۔ نی ہما ٹائمے کہ من یاد ہے کہ من وش آتکاں، من درسانی گوما جو استی اردو ءِ تہا گپ جا اور مرچی من اشتگا ادا یک بلوچی جو استی شوے ہوسٹ کنگیاں اور ادا من بلوچی زبان اتکا ہمیچو من زاناں۔ اے من گوشاں کہ من گپ جنگا درو من وش نیوز ءَ جو استی سوج داتگاں اور اے باز شریں چیزے کہ وش نیوز ءَ یک شریں کارے کتا کہ مئے بلوچ ءَ توار کنگے، بیاہے کہ شمئے پجار ہمشی، بیاہے کہ وتی پجار ءَ گار مکنے۔ اور مرچی کہ مئے مراگش ما جو برجم دارے ہر سال، وش نیوز ءَ یک باز مزنیں جو استی ٹرانسمیشن بیتی بلوچی کلچر ڈے اور جتا جتا گیسٹ کایاں، وتی بابت ءَ مارے سرپدی دیاں۔ ما باز خوشی سرا کلچر ڈے وتی سیلیبریٹ کنی اور ہمے چیزا گوشی کہ بیاہے وش نیوز ءَ وتی کلچر ڈے ءَ سیلیبریٹ بکنے، تاں مئے گوما وتی کلچر ڈے ءَ سیلیبریٹ بکنے، کدی وتی پجار ءَ گار مکنے۔ اور نی ما چارگے کہ ما بغیر لجا، بغیر چیزیا وتی زبان ءِ تہا گپ جناں اور منا باز شر لگی۔ ما ہمک کہ مردماں گوشاں کہ ما ہر جو گپ جنگے شمے گوں بلوچی، ما وشا چہ سکتا۔ وشا منا سوج داتا۔ اور یک شریں چیزے کہ اگاں ما یک چیزے مئے وتی کلچر اگر زوال ءِ توکا روگی، وش شمارا زوال ءِ توکا روگا نہیں کہ بیائیں مئے شو برزتر بری۔ اور جب تک ما کوشش نہ کنی، ما محنت نہ کنی، اے چیز کدی نہ بی۔ ما گوشاں کہ ما پہلا بھی وش شکر گزار بیتگاں اور ما ہمیشہ شکر گزار، ما ہمیشہ منت وار باں اے چیزے کہ منا اے احساس دلائیں، اے چیزے منا اے احساس بوت کہ ما چے کنگا بیتگاں۔ من گڑا گوشگ ءَ آں تو وش وشی گپ ءَ، وشیں زبان ءَ گپ ءَ انو۔ تی جو بلوچی ہم باز صاف ہم بھی، وش ہم بھی۔ ابھی تو وش نی تو سوچ کہ چیزے وہد ساری انگا تو منی مراگش ءَ بھی بچار، چیزے وہد ساریا من اردو زبان ءِ تہا گپ جنگا بیتگاں یا منی بلوچی انچو خراب بیتگاں۔ انگا من نہ گوشاں کہ منا بازیں مردم گوشی ترا سکگ ءِ ضرورت ایں، من گوشاں من سکگ ءَ آں، من کدی نہ گوشتہ من نہ سکگ ءَ آں۔ من سکگ ءَ آں اور وش ہست سکارینگ بلے ہر جاگہ ءَ بلوچی ءَ پہ سک نہ، پنجگوریانی بلوچی الگ انت، تربت والانی الگ انت۔ بالکل۔ درستانی الگ الگ جاگہ انت۔ مرچی اگاں اے چیزا سکگ لوٹے گڑا بیا منی کرا دکان۔ ہاں۔ ہرچ گراک ہرچ پیمیں کیت ہیں۔ درا ملکانی تہا۔ ما دکان ءَ بیائیں، ما دکان ءَ بیائیں، پر تئی نقصان بہ گرا۔ ما نہ گوشیں گد زور کے پہ گد بہا کنگا بیا۔ او ما دی دکان ءَ کائیں، گوشیں گد انچو برے تا پرواہ نہیں۔ یک زالبولے ارے زالبولے خیال بیتے نا۔ انچو برے دے پرواہ نہیں۔ ما زالبول پر پدا سک بزگ وری۔ اے چوش نہ گوشاں۔ اے نہ، نہ، نہ۔ بچہ دکان تو کو بیانا۔ نی آ ما کائے دکان گڑ نقصان تئی بھائی۔ بالکل۔ نہ، ایشرا نقصان نہ بی۔ شما چون لنک کتا بلوچستان ءَ چی گد وغیرہ دگہ اودا دوچینی کے واسطہ؟ مئے کرا ہستاں بازیں، مطلب جو مردم ہستاں، زالبول کہ مئے کرا آتا شتگاں گد برتگش مئے کرا۔ گڑا ہمایانی ذریعہ من داتگاں مشکے، آواران ءَ درو جاگہیں روان دیاں، تربت ءَ روان دیاں، پنجگور ءَ روان دیاں۔ مطلب ماہے کدی 300، 400 سوٹ یک جاگہے را دیاں، 500 یک جاگہے دوچگا را دیاں۔ پدا 2 ماہ ءِ سرا کایاں، 3 ماہ ءِ سرا کایاں تے انچو کم کم آیان کناں۔ اگر چو تو ڈائریکٹ 85500 سوٹ چہ 1000 بجنے سک باز باں، مطلب کم کم آیان کناں کہ من کم کم ءَ دات بھی کناں۔ ڈائریکٹ نہ آیان تے۔ انچو بازیں زالبول من دیستگاں کہ لوگ پہ لوگ بھی رواں گد بہا کناں۔ ہاؤ۔ ما گوشاں کہ ما ہمایانی واسطہ گوشاں کہ مرچی کہ ما زالبولانی بابت ءَ گپ جنگئی اور بلوچی گد وغیرہ بابت ءَ گپ جنگئی اور ما گوشاں کہ ما باز کمو سوشلی مردمی، ما زانی کہ سوشل ویب سائٹ چی پیم یوز بیت، انسٹاگرام چی پیم یوز بیت، ٹک ٹاک چی پیم یوز بیت، چون شما چے وڑ کارمرز کت کنی۔ اور ما چاراں کہ بازیں انچیں زالبول اتکگاں جو مزنیں مزنیں ٹیلک گون انت، مزنیں مزنیں پیلک گون انت، اشانا پیداک اور لوگ پہ لوگ ترگیاں، 500 و 1000 خاطرا اے چیزا بہا کنگیاں۔ اور بازیں انچیں لوگا رواں کہ ہاں مردم نظیر انت بھی۔ جی۔ ہاں، وتی ٹائم ءَ بھی ادا چیز استی ضائع کنگی۔ گوشے کہ ٹائم ءِ حوالے چی ما گوشاں کہ پیسہ مردم کمائیت کاں، بلے وتی ٹائم ءَ واپا کمائیت نہ کاں۔ کجا چی بیاری وتی ٹائم ءَ؟ نی ما گوشاں کہ ہما مردم زاں کہ آئی کرا سرپدی آ، شما چارے کہ شمے جستی کش گورے مردم لوگ پہ لوگ روگیں پیمیں چیز کنگے، شما کلی آیانا یک سوشل ویب سائٹ جوڑ بکنے بدیتا۔ بالکل۔ اور اے درسی جو استی فوٹو وغیرہ بکشی اور آیانا سوچ بدیتا کہ چی پیم بی اور آیانی مدد بکنیتا۔ اے چیزے تو کوئی باز شری چیزے کہ شما اے کارا کنیتا۔ اے نیکے بھی کارے اور مئے جو استی بلوچ زالبول اے چیزے توکا دیم روی بھی کاں۔ آ سوشل بھی بیتی۔ ما گوشاں کہ اے وہدا ہرچ مردم یارا سوشل بیگ لوٹی۔ چی گوشگ لوٹی شما منی گپ سرا؟ اے راستیں گپے۔ بازیں مردم ہستیں کنگا ہم بھی چیزا۔ جیسے یک یک مردم ہستاں کہ وت دوچاں، وت گد زوراں بہا کنگے واسطہ۔ گڑا آیاں مردم مئے گونا رابطہ کنائیناں کہ اے دکان ببرش۔ اگاں تو 5 روچ یا ہفتگے تک ایرش کن، تئی پیسہ بھی کیش باں، ترا گد بھی بہا کن دنت، تئی زر بھی ترا کیش ملنت۔ منی مطلب ہما آن لائن ذریعہ کارنتش اور ما آیاں دکان ڈسپلے بھی نہ کناں، ڈائریکٹ آن لائن پیج چڑھائیننش۔ اور بازیں مردمانا آن لائن سرا فراڈ بیتی اور آئی سرا یقین نہ کناں۔ تو چی گوشگ لوٹے بابتا؟ تو بگوشی۔ تو بگوش پدا من تئی نیمگا کائیں، من ڈائریکٹ آکا پہ تو ورنہ شما اکڑ بکڑ بمبے کنے کہ کئے جواب بدا۔ جواب سالم دم بس۔ فی الحال منی ہیال ءَ بلوچی ڈریس ءَ انت، تننگی چیں فراڈ در نیاتک کہ کسے بلوچی ڈریس گتا، سوشل میڈیا داتا اور پدا آ چیز راہ نہ داتا یا کس پیسہ زرتا واپس۔ اگاں ما در بگوشے چون بیتا؟ نہ، اے گپ منی نظر تننگی چیز۔ بی، بی۔ نہ، نہ، اے گپ ہستیں۔ بچار، اے چیز بیت ہیں۔ آ کہ آن لائن کنگا ہے نا، آنی ویب سائٹ چیز بنتگاں۔ من تنیگہ ویب سائٹ نہ بنائینتہ وتی۔ بغیر ویب سائٹ ءَ منی فالوور انچو اتکگاں۔ ما مطلب وتی نہ ویب سائٹ چیز ہچ نہ بنائینتہ شروع ءَ۔ من ٹک ٹاک ءَ چہ فیمس بوتوں، فالوور زیادہ بوتوں، ٹک ٹاک ءِ I D چہ بینڈ بو منی۔ آ کہ بینڈ بو پہ دگہ یکے بنائینتہ، آئی ءَ بھی چڑھت۔ دومی بھی مطلب بلوچی گدانی وجہ آ بھی شت۔ او پراڈی گدے خراب بھی، گڑا ما گراک ءَ حال دیں کہ اے پاکستانی گدے سرا ایں، اے جاپانی گدے سرا ایں، اے چائنا والا گدے سرا ایں، نام ایر کرتگاں۔ اصل اے جاپانی فلان درستیں گدانی نام ہستیں۔ ہلکائیں گدے ریٹ کم تریں۔ ما کاری اگہ لندنی ویلی زانی۔ لندنی، لندنی ویل انت تو لندن ءَ وچی نہ، بلے لندنی نام انت۔ لندنی ویل پاکستان ءَ بنگے ما چے بہ کنے۔ نہ، کاروبار تک ایمانداری بیت انت، گڑا اللہ پاک ہر ترقی دنت۔ برکت ما فی الحال تنویر بوتا شروع ءَ چہ ہمے یکیں گپ، یکیں گپ۔ چیزے پہ ساری حال دے نے گوشن نے کہ شی گد، مطلب گارنٹی نہیں گدے۔ دوچ ہما ہے۔ نو یکیں عید مرگ پنچ دوچیں، اچرا پنچ گدے سرا بنائینا۔ ویلے سرا، سیمتارے سرا، سادن جارجنٹ سرا، مکن سرا، اور تھرڈ کلاس جو تو پشتک پشتک کنگے، ہما گدے سرا ہی بنائینا۔ آئی سرا ہی بنیتیں گو۔ آئی سرا ترا 3000 کپیتیں، بلے کارا نہ ہے گد۔ اچھا۔ جلدی پچ بھی خراب بھی۔ ما گوشے کہ ما بلوچی زالبولانی گد حوالے ءَ چی باز گپ و تران کن، چو ما پگے حوالے ءَ چی گپ کو، دگہ چی چیز شمے تے گوشنتی کرا اویلیبل است؟ کلچر ءِ لحاظ ءَ بلوچی تو ہر چیزی گوشے، انچو چیز تے دیما ایشانی علاوہ نی ما تو گوشے کہ ما سالونک اور مرد حضرات گپ بجنے چونا دل ءَ میارا۔ گوشی کلچر و زالبولے کہ ما منئی نہیں، ما سیلیبریٹ مردین چیز ہمیشہ نا، مردین تو زانے زالبول چیز بازاں ختم نہ باں۔ تو وت پچار چون ختم باں، گودیں، یکے دوچ والا گودیں، پدا ایسرا قریشی کہ ایسرا نگ کہ ایسرا ٹاسنی کہ ایسرا دوچی چپل کہ آئی باز ہم مردین بس سے چیزاں پاگیں کوٹیں چوٹاں بس۔ نہ، ما چے کہ گوں، ہم سالونکے دستائی بنداں۔ آ سورے ٹیم بکننتے۔ چو کلچر حساب بس پاگیں کوٹیں۔ کلچر حساب بلوچ رے بنداں ہر کس و نہ بندیتے۔ دگہ ایک چیزے بھی تو بھی یاد کو۔ دگہ چی میں بھی یاد کو۔ بلوچی چادر و شال۔ چادر، آو عام ٹیم مردمان ڈیلی ہی گونا۔ ما وتی بلے کلچر اتکانی ما گوشاں کہ ما بچاری کہ مئے بلوچی چادر دگہ چاگردے مردمانا ہم سرایاں۔ کجائنی نی شپ فنکشن بہ بی یا کہ قوالی شپ بہ بی، آئین بھی سرایاں۔ اور چیز منا باز شر لگتا۔ نہ، باز جاگہ دیستگا ما وہ۔ کیا مئے کلچر اڈاپٹ کنگے؟ انچو کہ ما بھی دگہ کلچری اچ چیزی اڈاپٹ کتا۔ موشا کہ منی کیمرہ مین مدثر ایشی پیش بداری کہ دے چلمی ایری۔ ما گوشاں، ما جستی آرت ای چلیم دیست، گڑا ما سوال کو، ما گو کہ ای چلیم میں کلچر تو کاستی نا؟ کلچر تو کا ہستی؟ نیستی کلچر تو میں۔ بس چلی۔ بالکل ہو، ای چلیم میں کلچر تو کا نیستی، ای اصلا اڈاپٹ کتگی چیزی۔ مئے کلچر ءِ توکا چلیم نی۔ اور شما منی گپ ءَ چہ تپاک کن ات، اناں وتی گل ءِ چاروک ءَ جست کنگ لوٹاں۔ اگاں شما منی یوٹیوب ءَ چہ چارگ ءَ اتاں، گڑا جال ءَ کامنٹ بکنے، بگوشے کہ مئے کلچر ءِ توکا چلیم ہستے یا نیستے؟ نام و ہستے، چیا ہر چیزے نام اگر ما چارے دگہ نامے دہینے، بلے چلیم مئے کلچر ءِ تہا ہستے کہ نیستے؟ چلیم شما پیش بدے، شما چلیم میں بانور بنینتا۔ اے صرف کلچر ءِ واسطہ ما گوشگا نا، جیسے جل بندی بھی، چیزی بھی۔ ایک ہما ٹیم مردم برنتش بانور کشا جو دزگوہار چیز بنت، ننداں ویڈیو بنائیناں، گوداں وتی پیش داراں، چیزاں پیش داراں، ہما ٹیم بنائیننت۔ مطلب اے بھی باز شر لگے، شو پیس واسطہ بنینتا۔ لیکن شما چے چے بنینتا؟ اگر مردم کائیں وت گوشی کہ من اے پیم چیز ما کسٹمائز بنائینا، جیسے جلبندی لحاظ ما ٹوکری کائنتے، ایسا جو ہے مہندی وغیرہ مان، ہندی مان کنا، ہندیانی بھی جو چیزاں ٹوکری ہے، ہاں، جلبندی ٹوکری ہاں، آ بھی بنائیں، مطلب باز چیز بنائیں تا بلوچی۔ جلے تال گوشن۔ ہاں، وہ جلے تال درست بنائیں تگا۔ درو بنائیں تگا۔ جی ہاں۔ ایشان سر چچو خرچہ کے چے نہاد بیتی ایشانی؟ اگر یک ایوریج نہاد سر، ہمینچو زیادہ زر دے، ہمینچو زیادہ شوقی کنے۔ ما وہ ڈسکاؤنٹ لوٹی۔ نی اصل ہے کہ جستے ما گوشی ہے کہ شمے سیگمنٹ واد ہلاس بوہگئے اور نی ما گوشگ لوٹا کہ شمار دوینانا چون لگے شمے داتکگے اور وتی قیمتی واد مارا داتا اور مئے گوما ہور وش نیوز گوما ہور وتی کلچر ڈے سیلیبریٹ کنگے۔ سجنے چی پہلے واجہ تو باز وش لگت تو باز وشیں سوال کو، سوال بھی وش اتاں، گپ بھی وش اتاں، تو بھی چیزے بارے معلومات بھی داگون کہ چلیم کلچر تک اون منا خبر نہ ات، ترا چی سکے چیزا را، لیکن باز وشی بود، باز وش بود۔ تئی چی میسج بیتی کلچر ڈے حوالے ءَ چی مئے نودربرانی واسطہ، مئے ورنیانی واسطہ، مئے زالبولانی واسطہ جو ترا چارگے مرچی؟ مرچی ما کائن گوشیں بیا جلدی موقع فائدہ چست کنے، مرچی ڈسکاؤنٹ رستہ وش نیوز وجہ شاید بعد ختم بیتے، اگر ختم بو پدا ہم 500 کے من ترا گو 500 واپس بر بیتے۔ واجہ تو چی گوشگ لوٹے؟ بس باز وشی لگے من ادا اتکاں کہ ما گوں تو بلوچی ءَ گپ کو درست ات پیسر۔ اور گدانی بارہ خیر من ایک نالج سسٹم ایشوا نیست ات و آئینی بارے من گوشت نہ کو۔ بلے بلوچی کلچر منی پیغام بلوچ راج ءَ ہمیش انت کہ ہر وقت ءَ بلوچ باتے۔ گل چاروک شمارا گپے بگوشا کہ مئے کرا اے تو واجہ نشتہ شما چارگے جب من گدانی بابت ءَ گپ جنگی آں، اے خاموشی چارگے، مئے دکڑ بکڑ بمبے بو بکنہ کہ کئے منی گما گپ جائی واجہ گما دگہ مراگشی کنگ لوٹا، اصل یک ڈاکٹرے۔ جب ڈاکٹر واسطہ یک دگہ یک ما گوشا کہ یک مراگشی بوہگ لوٹی، بلے جب مئے کلچر ڈے سرجم بی آئی واسطہ انشاءاللہ۔ شمے دگہ یک مراگش بھی بیتی، جو ما گوشاں کہ ہمیچو چیز زانتے آئی بابت مارا سرپدی ہم بداں۔ اور ما گوشاں کہ تئی چی پیغام اے، تئی چی کلوہ اے مئے نودربرانی واسطہ، مئے چاروکانی واسطہ، مرچی کہ وشی روچ حوالے ءَ چہ؟ مئے وتی چاروکانا وتی بلوچ راج ءَ را اے پیغام دیگ لوٹیں کہ بلوچ مئے قوم قبیلہ چہ تاریخاں پیداکیں و آئی کلچر ءَ زندگ کنگ کہ ما مرچاں سوشل میڈیا و ادا اودا وتی ذہنانا دومی جاگہاں جتا وتی کلچر ءَ چہ بے حالاں۔ بہرحال مارا وتی کلچر، مارا وتی پجار یات کنگی کہ ما ہر وقت بلوچاں و ہر وقت بلوچ بے کلچر ڈے روچا خالی بلوچ مہ بی۔ تو اے گپ پہلا بھی جو انو بھی جنگے باز شر لگے۔ بار بار ما ہمے گپا جناں کہ بلوچ سلامت باتے و بلوچ باتے۔ باز خوبصورت۔ اور تئی گپا ما بھی جناں کہ مئے کرا ادا ڈاکٹر صاحب نشتہ، آئی گپا جنگے کہ ایوکا 2 مارچ ءِ روچا ما وتی جو استی کلچر ءَ، وتی ثقافت ءَ، وتی پجار ءَ، وتی راج ءَ، وتی زبان ءَ، وتی لباس ءَ یات مکنیں۔ ما جو استی ایشی ءَ را ہمیشی کہ ما چیا یات کنیں، مارا وہ شموشگی نہ لوٹی۔ بالکل۔ ہر ٹائم یار، یاد۔ بلوچ دائم بلوچ ہیں۔ بلوچ دائم بلوچ ہیں۔ بالکل۔ باز راستی گپی کہ مارا ہر وہدا وتی پجار چو شال ءِ پیما کوپگا بیگ لوٹی و مارا وتی پجار چو سریگ ءِ لمبا، مارا ادا چو سریگ ءِ لمبا ادا ڈک دیگ لوٹی کہ مئے پجاریں اور مئے ایشا کدی بے حال مکنی، ہر وہدا مئے گومیں اور مئے ایشا برجا بکنی۔ مرچی کہ 2 مارچ ءِ روچا منا باز خوشی بیت کہ دو ورنا مئے مراگش ءَ اتکاں اور اے بھی یک شریں کردے ادا کنگیاں مئے بلوچ ءِ جو استے پوشاکیں، پجاریں، آئی ءِ دیما برگ ءِ واسطہ کہ آیاں کراچی ءَ جو استے یک وتی دکانی بنینتا اور بچار مردم، اے پیمیں بازیں مردم ہستاں کہ دگہ چاگردے بلوچ بھی ہستاں، دگہ چاگردے پوشاک وغیرہ، گد وغیرہ بہا کناں۔ اگر ایشی سوچ بھی کت کت گیا کہ ایچو گرانی گدا کئے زوری؟ کس نہ زوری کراچی ءِ تہا۔ اول اگاں ما پہلا بچار کہ کراچی ءِ تہا مردماں بلوچی پوشاک باز کم گورا کتا۔ مردم اے سمجھتا کہ اگر سوری چیزی بوہگئی گڑا ما دگہ چاگردے لباس گورا بکنیں، ما باز جو استے ڈولدار لگی۔ بلے انو کہ مردم گوشے کہ میرے زندگ بئی من گرانی دوچی۔ انو من ہر حال ءَ لوٹی۔ چیا مردم ءَ نوں زانتا کہ مارا وتی پجار بے حال نہ کنگی، مئے پجار ءَ چی ہی ما دیم روی کت کنی۔ اگر تو سوشل میڈیا، اگر ما گوشاں کہ تو ٹک ٹاک یا یک نارمل لباسے تو کا یک ویڈیو بنے تو ہچو وائرل نہ بی۔ اگر تو بلوچی یک پوشاک گورا بکن تو چچو وائرل بے۔ چہ مئے لباس باز خوبصورتی، مئے کلچر باز رنگین، مئے ثقافت باز کلرفل کہ آ ترا وتی نیمگا توار کن کہ بیا ما چچو خوبصورت ءَ منا بچار۔ مئے کلچر باز مزنیں، مئے کلچر ءِ توکا بازیں وشی چیز ہستاں۔ گپ اشی کہ ما ایکسپلور نہ کنیں۔ مارا ایکسپلور کنگ لوٹی، مارا پٹگ لوٹی، مارا وتی کلچر ہر وہدا گار کنگ نہ لوٹی۔ انچو کہ ما گو مرد ازرانا گو شال ءِ پیما وتی کوپگا بکنیں کلچر ءَ، اور ما جو استی زالبول سریگے لمبا وتی کلچر ءَ ڈک بدی ببندی، اور ما اشی کہ ہر وہدا ہی مئے گومیں، اور نوں شما چی سمجھگے بلکہ مئے مراگش ءَ ہلاس کنگے؟ بالکل بھی نہ۔ مرچی کہ پورے روچ ما شمئے گوما آں اور مرچی کہ پورے روچ جو استی وش نیوز ءَ شمئے گوما ہور ما کلچر ڈے ءَ سیلیبریٹ کنگ ءَ، بلے انو وہد بدے گونڈوی بریک۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔